ہاں، برے پاڑے حال کا سامان من واسطہ گونا۔ تئی واسطہ نا ابا، اے ناکو واسطہ منا گونا، شما منا بیزار کتا، مرچی اشتگی من روی تی رپورٹ دے، شما پورا منا بلیک میل کتا۔ کلام شیا بجن، شیا بگر گٹا بگو وابا مرتا۔ اے ہر جاگہ رو منی زنگا شوم جنگو کہ واجہ شپ محمد اے چوکی پیدا کتا کہ ہر روز جنا جن کمبت وتا ہوں سبک کتا، مارے ہوں سبک کتا۔ یک باری ابا ما گے گٹا۔ ہاں۔ بلے ما وابے توکا گے گٹا۔ وابے نا، حقیقتا بگرے نا، وابا گٹے وابا نہ مری نا۔ حقیقت ء بگرے، اے سامانانی روے دیے نو۔ او ابا دیگی ہیں شمارا۔ شوم اے منی زر نہ بیتگاں، تو دزتگ سامان کتگاں۔ ان ابا ما گیرجا کار کتا۔ کم۔ تئی زر نیا۔ اے شوما ترا ہوں بلیک میل کتا شوما۔ ما روگانی ابا کرے برا من تو۔ منا مبر گوئی شوم اے گپ نزاں۔ تو بیا ہمراہ بو برا کرے۔ اے انچے کپتا ہبر اے شوم۔ برا برا۔ بیا مرچی من سمجھینا نے مشے من نام مگر بار بارا۔ تو گوں تی زامات وز زانے۔ منا یلا نہ کن، دم کسے رپورٹ دم کیا داں۔ سلام علیکم واجہ عثمان۔ وعلیکم سلام، واجہ شفیع محمد تو جوڑے وشے؟ ڈاڈے وشے۔ شکرین، زامات تو وشے؟ شکری اللہ ہے۔ چک مک وشتا؟ الحمدللہ۔ واجہ عثمان دیگہ ڈاڈے؟ شکرین اللہ ہے، تو حالا بدے وشے؟ تو مرچی ادا نشتگے پشتا لہتے زمباداں اوشتاتگاں۔ بلے زمبادانی واسطہ من نشتگاں کہ زمباد یکوئی گوزاں گلیا چے مئے اے مچے پشتا چے یکوئی مئے پیشاں درا دنز لگگاں، چیز لگگاں، اے صفائی لوٹاں، چیز لوٹاں، من دل مانگاں، من شان چاہ و پانی گراں تکے ما می کارا گشین پکناں شانی مچانی۔ او کو اللہ بچا واجہ عثمان، اے بلاہیں روڈے گوستگاں، تی مچان دنز کمو لگتا تو نو ہمیشان چی دل مانگے، ترا توبہ کن۔ زانے مچاں مچے دنزیں کتگاں نا۔ ادو ناکو تی واسطہ من چیزاں آرتگاں۔ چیزاں آرتگاں چیا؟ چارے؟ او بارے پیش دار چیا؟ بگر ناکو، تئی واسطہ ما دو لوبیاں آرتگاں۔ اچھا، لوبیا آیا؟ آؤ۔ ہاں، اے شریں کاری کتا۔ یک تیلی شنگرے تی واسطہ آرتا۔ شنگرے او شپے نیما بوارن نے، ہاں؟ آؤ۔ ہاں، زمستانی چیزے۔ ادو ناکو، تئی واسطہ ما جلتے آرتا، جمانی روچ تر کار داں۔ اے سکیں ضرورت مندیں چیزے، شریں کہ تو یہ آرتا۔ تئی واسطہ کلر بھی مارتا نا کجا؟ کلر آرتا، او، اڑے زامات، بلے کلر سوری رنگے، سیاہ بیارتی نا۔ تو نو ناکو نکرا مکن، کدی کدی سورینا بھی سرا بجان، بلے تی پوٹ سور باں، تو نو ساتمی سیاہ۔ زامات دلا لوٹتا ناکو سوری رنگے بجان۔ ہاں، زامات دلا لوٹتا، گڑا ما جنن نیش۔ کمو روبے تو کا تو کائے نا، سور سور بے۔ جوان بے بے۔ ہاں۔ How, how, how. ترا یہ گپے واجہ عثمان ما گوشاں نا۔ بلے، بلے۔ تو گوں زامات وز زانے تو ہر جگہ منی زنگا چیا جنک واجہ شفیع محمد ایوڑے مردمے ایوڑے چوکی ہستے۔ نو واجہ شفیع محمد گپ ایشن کہ تئی چوکیں تو پتے ہمیں واسطہ تئی نام گون انگوں۔ بابا تو ناکو زامات وتی کن وزانے شو منی نام گرے گوں بار بار شو منا سبق کت شو چیا نہ ٹہے بزاں۔ من نزاناں زامات این، زامات نہ ٹہی، امروز جنکی جتا، امروز پچا جنک کر گوشان سرائیں گروانی کیتیں۔ مرچی پدا منا پانڈے نامگی کہ واجہ عثمان آ گوشتہ مرا رپورٹ دیا، رپورٹ تو چیا بار بار روے؟ بلے منی ارادہ ہستا کہ میں رپورٹ بدیاں۔ بلے نوں رپورٹ نہ دیاں، چے کہ سامان مامان یارتی، انوں رپورٹ نہ دیاں۔ شریں زاماتی بیچارہ دلا حراب نہیں۔ بس من ادانا جنگ و چوپ چیا کنا یکوئی۔ اے جن مرد کار جنگ و چوپ ای پدا وشان بن شام نوں مرو دفتر ما دفتر مبی گیشتے تو ملام بے۔ نا ایر انشاءاللہ تو سرپدے کن، بری بری تو گندے سرپدے کن۔ ما گوشتگا، ما ایہوں گوشتا، تئی چوکوں گوشتہ، شما ممڑے، شما مرد جن تپاک بل، تپاک نہ با، من زن نو چیا نہ کسانی نہ، اے مزن با چوک چلانگا کان سمجھاں۔ شریں گڑا واجہ عثمان ما ترا اجازت کنیں۔ اجازت کنے؟ او ہو۔ اے ما شما ٹیما نہ گوازینا۔ زامات۔ نا ناکو۔ تو بیا اے صدیقہ بزو شما باڑا ہیں، کرایہ کنے تیرایا۔ ناکو پکو، صدیقی تو دیگا گا 2000 سامان متی واسطہ آرتگاں۔ تو من شمبا آرتا داتگاں کہ نا؟ ما انچو تی دوستی آرتگاں، بلے 100 کلدار ناکو، اے کجا رشکہ باڑا بی؟ گڑا من ترا 1000 2000 و دات نہ کن، 1000 2000 ما وش اتگتاں، بازار زرتگتاں۔ بدے بابا صدیقہ، ہر جاگہ پدا نام گی، من صدیقی داتگاں، شپ محمد و پاڑے چوک صدیقہ بزو۔ انا شپ صدیقہ بزور، بزور۔ بلے، بلے۔ آؤ، شر من ناسی و بھی۔ ناسی کنن نے۔ شر۔ ضرورت 100 کلدار۔ آؤ، ناسی بھی، گٹکائی بھی۔ ابا، چوشی شومی ناکو، 2000 سامان آرتا صدیق دیگائیں۔ اے انچی کنجوسی چنا و دست چٹی۔ ترا ایشی گنتے بلیک میل کتا، ایشی دگہ وڑ نی۔ ایشی شپا واب بھی گٹے بگے، صبح مردم کان بگو وسر واب مرتا۔ اے ترا ایوڑا یلا نکان۔ ابا ہمیں وڑ کرگی، ابا، گپے ترا مگوشی، یک بری منی دلا مگو صدیقہ زوری، بلے تو منا نیشت۔ اڑے کلام گون ترا صدیقہ ببرا۔ منا بنام سبک کن ہر جاگہ، صدیقہ زیریں 2000 کلدار چیز داتا، صدیقہ زورے۔